بسم الله السلام عليكم مرحبا بكم في قناتكم قناة مطبخ ياسين. Soyez les bienvenus sur votre chaîne مطبخ Yassine, cuisine Yassine. Aujourd'hui, je vais vous préparer une pizza. Je vais vous montrer plutôt une pizza qui est faite à la base de pain de mie ou bien du pain que vous avez à la maison. اليوم حنوريكم بيتزا اللي هي بخبز اللب او تكون عندكم خبز بس قاعد لكم تاع البولونجي قاعد لكم ومازالو شويه طري. نوريكم كيفاش نديروا بها بيتزا، وهذه طريقه حبيت نهديها ايضا للجروب تركاس. جلا ديديا وجروب تركاس باسكو لاننا نقدروا نديروها حتى على نار الحطب برا، يعني كي نكونوا بيكنيك ولا ما عندناش نار كبيره، يعني سهله. منها بيتزا، منها ناكلوا بيتزا، منها نكونسوميو الخبز. ولادنا نقدروا نكومونديو لهم بيتزا، واللي ما يقدرش على الاقل يشوفوا حاجه شابه بابسط المكونات. انا نقول لكم المكونات ما نطولش عليكم. je vais vous donner les ingrédients, je vais pas tarder comme ça, et ça c'est à vous de le choix est libre parce que en réalité la pizza, comme la plupart le savent, la pizza c'est une pâte et les ingrédients ça reste au choix. البيتزا كما تعرفوا هي العجينه يعني المكونات اللي نكونوا نحطوها من الفوق هي اختياريه. نبداو على بركه الله. هنا عندنا خبز دو مي، خبز اللب، pain de mie. J'ai coupé des côtés et le bout comme ça parce que je vais faire en sorte que ce soit une galette. هذه خبز اللب قطعته كما كنتوا تشوفوا من الجوانب، نحيته هنايا باش يبان على ان اساس انه خبز. عندي كميه قليله من الزبده، عندي طماطم انواع وزيتون معدنوس. عندكم الا عندكم سلق ولا اي حاجه، المهم هذه هذه التزيين. عندنا ça c'est comme vous voyez c'est des olives vertes, des olives noires, persil. Si vous avez des épinards, vous avez des tomates cerises, des tomates oranges, c'est juste pour décoration. On a besoin du beurre, une noisette de beurre, le fromage. Vous avez l'embarras du choix, gruyère ou bien rouge. Le rouge il est encore, je vais les enlever comme ça. نحيت لها الاخر الحمر هذاك اللي كان فيها مازال باقي، درتها على شكل مثلثات. عندي حبه بيض ضربتها un œuf que j'ai battu avec du thym معها شويه زعتره. عندي هنايا زيت زيتون. Là j'ai de l'huile d'olive et là c'est genre de ketchup. En réalité c'est une bouteille que j'utilise pour de ketchup que j'utilise pour mes enfants. Comme ça ils ont la tendance qu'ils ont pris du ketchup. C'est juste du concentré de tomate que j'ai préparé à la maison avec du betterave. هذه علبة تاع الكيتشوب اللي انا حضرتها باش ولادي كيشوفوها في العلبة هكا يحسبوها طماطم الكيتشوب، وهي في الحقيقة مصنوعة في البيت طماطم مع بعض الأعشاب و quelques épices et de l'ail et لي بيتراف قلت لكم. وهنا البيتراف الشمندر. نبداو على بركه الله. بسم الله. maintenant j'ai allumé mon feu. الان راني شعلت النار تحت المقله اللي درتها. هذه راح نخليها لولادي باش ومن بعد يجيهم بيتزا كان يسخنوها، سواء تسخنوها في المقلاة ولا يعني الا كنتو طيبتوها في وقتها تاكلوها، ou bien تسخنوها في مقلاة ولا تسخنوها في ميكرووند كما حبيتو. Si vous voulez la préparer tout de suite, ou bien vous la préparez, vous la réchauffez plus tard, vous laissez les enfants la réchauffer, alors comme ça vous n'aurez pas de soucis pour vos enfants, qu'ils soient satisfaits. Bon, je prends un peu de beurre, ندير قليل من الزبدة كما قلت لكم. تشوفوا vous voyez là j'accélère parce que je veux juste beurrer ma poêle. هنا راني حابه غير ندير شويه زبده في المقلاة باش البان دو مي تاعنا يتحمص لنا شويه ويجي يعني طايب وما يلصقش. القليل اللي يحب يستعمل زيت زيتون، انا حبيت ندير خليط. Là, je veux faire un mélange. Vous pouvez utiliser un peu d'huile. Moi, j'aime pas la friture de huile, surtout lorsqu'il s'agit d'huile d'olive. أنا ما نحبش نقلي زيت زيتون. زبدة يعني شوية شوية.
الان كما كنتوا تشوفوا هاي اللي بقى لي في الملعقه يعني ما استعملتهاش كاع. جو ريدوي نقص النار. j'ai pas utilisé toute la quantité du beurre. Bon, vous allez voir maintenant comment je dispose mon pain. الان كنتوا تشوفوا الطريقه تاع كيفاش راني نحط فيها الخبز ديالي. بسم الله. هنا واش ندير جو في لي سيري مع بعضهم. هنا واش ندير نلاقيهم مع بعضهم de sorte que ce soit le feu est toujours réduit. Je diminue le bon là. Je vais battre encore un petit peu, juste un petit peu mon œuf. حنضرب البيض شويه برك. هنا لو تيم الزعتر ديالنا وطلق فيه. ما درتش الملح لان عندي طماطم، عندي الفرماج. يعني هنا تحبوا تسبقوه في البيض، تحبوا تسبقوه في الكيتشوب اللي هو طماطم قلنا وبيتراف. le concentré de tomate préparé à la maison avec du betterave. فيما يخصني انا حنديرلكم هاكا تشوفوا. je vais mettre un peu de ketchup. كيتشوب في ميزون، يعني كيتشوب منزلي، ليس يعني كلها صحية طبيعية. تو بيو et naturel fait maison. Mais comme vous le savez, les enfants lorsqu'ils voient الدراري تاعنا كيشوفوا حاجه الطوماطيش زعما غير العلبه يحسبوها سي بون سي انها نحاول نخليها متلاحمه مع بعضها. j'étale mon ketchup en essayant tout en essayant de garder le format. غادي ندير فيها هكا طماطم هذا تاع الكيتشوب كما قلت لكم مصبر منزلي، ونحاول اني نحافظ على الشكل ديال البيتزا ديالنا اكيد باش تقعد لنا شكل محكم. ناخذ maintenant je prends mon œuf battu et bon, ça fait rien, je vais le récupérer. Là, je le fais exprès. نتعمد نخلي البيض يسيح لي شويه، نغطيه باسكو البيض باش يعاوني يحكمها لي. معليش انه le reste des œufs qui sont descendus comme ça, je le laisse, je fais exprès pour donner un joli décor avec le plateau باش نعطي الشكل جميل يعني للصحن ديالي، وفي نفس الوقت باش يشد لي البيتزا هذه ديالنا. هنا حنغطيها ونعاود نحي عليها باش نسرع عمليه الطياب برك. كوم فو فوايي كيما كنتم تشوفوا ني سرعت عمليه الطياب برك فقط باش البيض تاعنا ما يقعدش خضر. نحط فوقها الفرماج، القطع تاع الفرماج. يعني نتوما واش عندكم، حبيتو شويه حبيتو بزاف، يعني هذا الشيء يقعد على حسابكم نتوما والذوق. الا كان عندكم بورسيون، كان عندكم فرماج قطع يعني تقدروا ديروه كذلك. si vous avez du fromage portion vous pouvez en mettre, ça reste ce que vous avez à la maison. هذا يقعد راجع لواش عندكم في المنزل. انا ما نحتمش نقول لكم بلي يلزم هكا، انكم قلت لكم الاساس اني نوريكم الطريقه الشكل والديكور والمكونات تبقى ليكم. Donc نغطيها maintenant, je vais couvrir juste pour qu'elle accélère et le fromage fond. C'est comme il s'agit d'une cuisinière, c'est à cause de ça je vous ai dit on peut la préparer lorsqu'on se trouve en pique-nique à l'extérieur. على هذا اللي قلت لكم الطريقه انا حنغطيها باش نسرع عمليه الطهي تاعها. على هذاك اللي قلت لكم تقدروا طيبوها كي تكونوا بيكنيك ولا تكونوا في الخارج يعني مع اولادكم. سهله، بيتزا سريعه محضره انيا في الحين. Là j'ai enlevé le couvert
هنا راني حيت الغطاء كما كنتم تلاحظوا. راك تشوفوا البيتزا تاعنا كي نشوف البيض الطراف هنايا تشوفوا كي نشوف البيض lorsque je constate que mes œufs ils sont cuits de l'extrémité. كي نشوفوا البيض تاعنا راهو طايب على الاطراف يعني البيتزا تاعنا الخبز راهو طايب مكريستيون من التحت يعني راهو مقرمش من التحت. وهنايا ممكن نخليها هكا معليش ميم طون باش يشوفوا الفرماج بزاف باش كيقطعوها ويزيدوا يسخنوها تجيهم مليحه ولا ياكلوها ديريكتومون. كما قلت راك تشوفوا طريقه التزيين كاش راني زينتها بالطماطم والزيتون كما قلت لكم. دوك نوريها لكم في صحن التقديم. maintenant vous voyez comment je l'ai décoré avec mes. Et maintenant, voici notre pizza à base de pain de mie. هاي البيتزا تاعنا على بالخبز اللب. راح لكم حندير لها زيت زيتون. je vais mettre un peu d'huile d'olive. ça donne de brillance. En même temps, ça reste c'est d'huile d'olive. En même temps, ça donne un goût idéal. Ça donne l'envie de la manger et de sentir que c'est une véritable pizza. الآن راني نحط لها كما كتشوفوا الزيت باش زيت زيتون باش الحواف ما يبسوش que les bordures ne sèchent pas aussi. اللي يحب زيت زيتون celui qui aime beaucoup d'huile d'olive il n'a qu'à mettre une quantité. Celui qui n'aime pas ça reste comme je l'ai toujours dit ça reste des goûts et des préférences. كما قلت لكم زيت زيتون يقعد انا نحبو على جال باش ما تيبسليش وفي نفس الشيء انا في نفس الوقت انا نحب زيت زيتون. وتشكلوا اي حاجه تقعد لكم يعني هي طريقتكم الخاصه هكا يعني كلاو الفرماج كلاو كلش. هذه هي البيتزا تاعنا تاع اليوم كما راكم تلاحظوا. حنقطع لكم قطعه. je vais couper un morceau juste pour vous montrer un moment. Comme vous l'entendez, on a le son de pain qui est croustillant, vraiment croustillant. كما راكم تسمعوا صوت الخبز بيتزا تاعنا يعني فعلا انها مقرمشه. هاي شوفوا تعطيكم قطعه باش تشوفوها. الصحة والعافية ونتلاقاو في فيديوهات أخرى. ما تنساوش اشتراك والدعم ومشاركة الفيديوهات. N'oubliez pas de vous abonner, de partager. À la prochaine, Inch'Allah.